خسانیه نوبت ما گوستن امی پم وشی براستن خسانیه نوبت ما گوستن امی پم وشی براستن کسانی مرگے مثالیں دائیں ماں دل گلا بالیں دائیں ماں دل گلا بالیں پوچھو ماں جلدی ماں رستیں امی پہ موشی براستیں کسانی نوبت ماں گوستیں امی پہ موشی براستیں تائی دلارا نیستے آجت منا بس سنگوں تو موبت منا بس سنگوں تو موبت وفائے ساد مسستے امی پہ موشی براستے کسانی نوبت مگوستے امی پہ موشی براستے کسانی اچ کم نداری نا کے دوستو نا کے آری نا کے دوستو نا کے آری جوانی دل میں مگرستیں امی پہ موشی براستیں کسانی نوبت مگوستیں امی پہ موشی براستیں ارشاد برباد نبیتیں وطی دامونا بے بستیں وطی دامونا بے بستیں دو اپاداری مطستیں امی پہ موشی براستیں کسانی نوبت مگوستیں امی پہ موشی براستیں